قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما كسبتم، ولا تسألون عما كانوا يعملون. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ ہر وہد رب العالمین مارا شمارا نیکی کارانی سعی نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ ما مناقب حسن و حسین بیان کت اور پدا گوں ہمے وعدہ ءَ گوں کہ آئندہ جمعہ انشاءاللہ حضرت حسین ءِ جو ہما واقعہ ءَ آئی ءَ بیان کنیں، چونکہ تاریخ یک پیچیدہ چیزے، تو تاریخ ءِ توکا ہمیشہ ہر کا وتی منمانی کا وتی گپاں جنت۔ مارا شمارا معلوم انت کہ مورخ وقتی کہ لکھی، قلم ہمائی دستا، تاک ہمائی دیما، ہرچی لکھی، لکھی۔ تو اصل چیز قرآن و حدیث انت۔ قرآن و حدیث صحابان جو عظمت داتا، جو شان داتا، مرتبہ داتا، یقین بکن، آئی ءَ چہ کدی بھی مردم یک مودے برابر بھی وانگ وتر مکن، اگر نہ تباہی بربادی بیت۔ شریں شریں عالم، انچیں انچیں، مطلب اشی کہ بلاہانی چک، بلائیں بلائیں عالمانی، بلائیں بلائیں نامی گرامی علمانی چک، عالمانی چک، یقین بکن ہمے تاریخ وجہ چہ بگڑتگ۔ انو یکے ہمے ہفتے کو وفات بو، ندوی صاحب۔ سمجھتے نا، چونکہ شی اہل خانہ سکیں، مطلب شی کہ بزرگاں سکیں، آں کدی نہ سوچتا کہ مئے چک پدا پاد کے تو حضرت امیر معاویہ خلاف تا گپ کو جا۔ خیر وفات بو۔ بعضی مردم تو ایشی مغفرت واسطہ بھی تیار نہیں، حالانکہ بلائیں عالم، 72 سال عمر تھی۔ سمجھتے نا؟ بعضا بالکل گوشتا ما جنازہ بھی نہ رواں۔ سمجھتے نا؟ چیا کہ ایشی انچو یعنی کہ صحابانی شان تو گپ جتا، تو فائدہ چی؟ ادرو ہمیں تاریخ چی متاثر پر۔ مارا شمارا تاریخ چی متاثر بوگی نہیں۔ تاریخ لکھوک یک انسانے، کچھ بھی لکھی، آئی دل ہرچی پات کے ہما وڑا کہ آئی ذہن نے لکھی۔ چیا کمو کتاب لکھتا تاریخ توکا، اگر تو ایشانی کتاب ہم بچارے تو گڑا یک صحابہ ہم منگا تیار نہ بی۔ تو نو اندازہ بجا آ مردم کہ ابوبکر و عمر و عثمان و عائشہ نہ بخشی، گڑا دگہ چی بخشی ہے؟ چمیدا چی تو اندازہ بجا۔ بلائیں جیدیں اللہ رسول صحابی کہ اللہ رسول گوما روزہ مبارک تک گون ہم گون۔ ابوبکر عمر واجہ زند و واجہ مطلب شن کہ وفاتی چی پد روزہ بھی گون ہم گون۔ آرا کہ نہ بخشاں، آ دوئیناں کہ نہ بخشاں، گڑا ایدگہ کے ات؟ ایدگہ کے مطلب شن کہ چوانی عزت ہی کرنا؟ سوال پیدا نہ بیت۔ تو ایشاں امیر معاویہ جو شان گپ جتا، سمجھتے نا، اللہ رحم بکاں، ایدگہ صحابان جو شان گپ جتا، تو کدی بھی تاریخ چی وتارا متاثر نہ کرے۔ قرآن گوشی کہ من اللہ شان معاف کتا، قرآن گوشی کہ من اللہ شان چی راضی ہوں، قرآن گوشی آں کہ فتح مکہ چی ساری ہجرت کو تو آن جہاد کو، آنی بلائیں درجات ہیں، آنی واسطہ مغفرت ہیں۔ آن کہ فتح مکہ چی بعد ایمان آو، آنی واسطہ بھی مغفرت ہیں۔ بس گپ ختم۔ ما قرآن ہے مطلب شی کہ عمل پیرا کنوک۔ قرآن و حدیث وقتی کہ یک چیزی را کلیئر کنگا ہے، من تو نباید کہ کسی گپاں چی متاثر ببو۔ تو بہرحال عزیزان گرامی، حضرت حسین رضی اللہ تعالی عنہ جو واقعہ ہیں، شی باید ما شما یعنی سرپد ببیں، شری بفہمیں۔ چہ ہمیں تاریخی بلائیں یک قصہ واقعہ، یک المیہ۔ ہو سکتا ہے کہ مرچی یکی جمعہ پورا مبی تو دو قسط شتریں بہتر سمجھا کے، شتر یعنی کہ گپانی توکا گیشتر مردمارا فہم کیت۔ تو یک بلائیں زندگی، یک قصہ، ایشی باید مردم بسمجھی کہ واقعہ جند چی، ایشی پس منظر چی، یہ واقعہ چیا پیش ات، چی آئی وجوہات اتاں۔ باید مردم یہ چیزا سرپد بہ بیت کہ دگہ یکی رد مدہ مردمارا، دگہ یکی مردم ایمان پچ مگی۔ یعنی حب حسین، حب اہل بیت توکا بازیں مردم وتی ایمان گوائنتگاں۔ یقین بکن، چہ اگر یک محبتی آرا تو یعنی حدا چی بڑائنے، اے دگرانا دور دیے، تو اے دگہ صحابہانا، اے دگرانا درسانا بے نہ کنے۔ شیعہ ای حد تک شتگاں کہ بی بی عائشہ نفرت ہمشی، ما اشاں نہ مننا اہل بیت۔ بی بی صفیہ اللہ رسول لوگی، بی بی حفصہ بنت عمر شما نہ مننا اہل بیت۔ تو اندازہ بجن ہر انسان لوگی اہل بیت ہیں۔ قرآن چی ثابت ہیں کہ اللہ پاک یعنی کہ اہل بیت قرار دا ہر کجام نبیانی کے لوگی بوتگاں، لیکن نہ، اے نہ مننا۔ ہما لوگی کہ دلا پسند ہیں، آ بس اہل بیت ہیں۔ آ کہ نہیں، آ اہل بیت نہیں۔ تو ای حال ایشانی۔ حالانکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی، اللہ رسول وفات کو، من چو نشتگتوں، واجہ مطلب منا چو تکہ دات، اندازہ بجن نو۔ ای حد تک یعنی محبت، ای حد تک آ واجہ درمیان و بی بی عائشہ درمیان، یعنی کہ آخری سانس تک، آخری بی بی عائشہ فرمانی، منی ہمیں تکہ دیگا واجہ وفات بو۔ واجہ چم مبارک یعنی منی برات عبدالرحمن ہر چارگا مسواکا، من زان کہ واجہ مسواک لوٹی، من عبدالرحمن کرا مسواک طلب کو، سرگار دور کو، وت جات بروش بنائیں تو واجہ را مسواک کنی۔ آخری منی لعاب، منی لبز، منی لعاب گوں واجہ لعاب آخری ہمیں ٹیمبا یعنی وفات جی ساری مکس ہم بوتا، تو اندازہ بجا۔ یعنی بی بی عائشہ کہ واجہ وفاتی روایتاں کنگا انت۔ ای حد تک یعنی محبت، بی بی عائشہ لوگا واجہ مدفون ہے۔ ای حد تک محبت۔ تو منی عزیزاں، اگر تو بی بی عائشہ نہ مننے کہ اللہ سورہ نور قرآن نازل کتا، ایشانا آیت نازل کتا، نو چونی کرے؟ ای حد تک یعنی یک مردمی اگر یکی ار ممنی، انو مثال تر دیگا، خدائے قسم ہے، منی و تئی لوگی اگر یکی خلاف بی بی، منی تئی لوگی اگر یکی بد و رد بکا، بد و رد بکا، آئی مخالفت بکا، آئی خلاف نوشیم، میں یعنی کہ خرابیں گپ بجاں، واللہ من تو اگر آئی گو مڑت نہ کنا، دیما و تہار کنا، من تو آئی گو ناراض باں، سمجھتے نا؟ اگر دست رسی من تو ار جنم بی، سمجھتے نا؟ یعنی من تو عام مردم، تو اللہ رسول لوگی آرا تو الزام جنے، اللہ رسول لوگیاں تو نہ مننے، تو چی شے واجہ گڑا ترا، مطلب شے ترا چی راضی انت؟ واجہ ترا چی انچو خوش انت تو ای لوگیاں چی چی گوشگا ہے؟ ہما گپ کہ یعنی کول بلوچانیا کچک بو نہ چن، اللہ رسول لوگی نہ گوشن۔ کچک بو نہ چن۔ یعنی ترا چون دل بند کہ اللہ رسول لوگی انت۔ بس ضد چی ایں کہ چیا حضرت علی گوما جنگ صفین ءَ، پرچا حضرت علی گوما جنگ جمل توکا مڑتا گو۔ آ مستریں مردم آں، آ اکابر آں، آ وڈا جانے کل سندھیانی وڈا جانے وڈا نہ کم۔ آ مزنیں مردم آں، آ وتی مسئلہ، آ وتی اجتہادی صورت ءَ، آ وتی مسئلہ حل کننت۔ تو 1400 سال بعد اتکگے نوں مسئلہ حل کنے۔ تو نوں اتکگے مسائل حل کنے۔ ظاہر ایشی توکا تو ظاہر کہ بیلنس بوت نہ کنے۔ تو منا و ترا بیلنس بوگے حکمے۔ حضرت علی مئے سر تاج، بی بی عائشہ مئے مات۔ مارا حق نیست کہ ما تزلزل شکار ببا۔ بھئی اللہ پاک قرآن توکا فرمانی کہ مانی دل سجیں ہرچی کہ مطلب نزع استاں، بلوچی گوشاں لیگار، ہرچی کہ آنی دل توکا گرد و گباری، دل توکا ناراحتی و شکر رنجی است، اللہ گوشی من دورش کی درو جنت رواں تکا دیاں دیم پدی من ننداں۔ بلے یاد بدار کہ من تو اگر اشانی توکا تنقیص بکناں، تنقید بکناں، ایر بجناں، گڑا بلوچی گوشاں گاریں صدو کہ چکی جنکا۔ گڑا منی تئی واسطہ بربادی سوا ہچ دستا نیست۔ من تو وترا تباہ کدی مکناں۔ کدی تئی دیوان توکا گندے کہ بی بی عائشہ خلاف کو، مرچی من تو ہر روز دیوان آیا، مرچی کیرا موبائل نہیں، کیرا نیٹ نہیں۔ اکثر یعنی کہ اکثر مردم یعنی کہ ٹچ موبائل انت توکا تو بزن تو دیوان توکا ہے۔ کہ یک شیعہ گپ جت، ہو وڑے من ساری نزانتا۔ دیگہ کہ کم بکواس شڑے ای وڑے من و نزانتا۔ تو بختور اللہ دوستیا تو فوراً وتی ذہن صاف بکن کہ منا اللہ و اللہ رسولا ہما وڑ گشتا، من ہما وڑ ایمان آورتا۔ ایمان من تو اللہ و رسول سرا آورتا، من تو اے سیاہ پچی ہے، سیاہ پاگی ہے کہ جبئی گورائی، من تو اشی سر ایمان نیاورتا منی عزیز۔ لہذا من تو ہمیشہ بگوشاں کہ صحابہ درو برحقاں، بلی اگر مڑتگاں مشاجرہ صاحب تا بلے درو برحق۔ اجتہادی خطا بوتا، درو برحق۔ اجتہاد، مجتہد اجتہاد کا اگر غلط بھی بکا پدا بھی ہر ایک ثوابی رسی، جب مجتہد بھی۔ لیکن کسی اگر اجتہاد صحیح بیت یار ڈبل ثواب رسی۔ نبی دورہ صحابہ اجتہادی خطا کتا، اللہ رسول فرمائتا شما دوئیں صحیح ہے، لیکن فرمائتا مسئلہ یہ وڑ نہ، یہ وڑے۔ تو اجتہادی خطا و بی، لیکن مجتہد اگر اجتہادی خطا کا ہر گناہ نہیں، ہاں، انچینی کہ ہر علم جند نہیں، وسر وت نشتہ اجتہاد کا، یہ اجتہاد جند میں نہیں ہوا۔ اگر آ شریں گپے بجاں، آرا عدالت بازی کوڑا بجاں، قاضی کوڑا بجاں، بھئی تو مجتہدی نہیں، تو وسر وت دین توکا دور کنے، تو دین اصول و فروعاں زانے، تو دین مطلب ابجدہ واقف ہے، واقف نہ، چہ وتی عقلا بس ڈہور دیانے۔ تو ای وڑی مردم کہ مجتہد نہیں، شریں گپ بھی آئی بے نبی۔ چہ تو مجتہدی کہ نہیں؟ تو مجتہد ہما مردم آر گوشاں پوریں دین آئی دیما چو مثل یعنی تشت پیما ببیت۔ پوریں قرآن آیت آئی کرا ماحصر ببنت۔ پوری حدیث آئی ذخائر آئی ذہنا ببنت۔ سب کچھ دین چست ور آئی کرا ببنت۔ ایشی آسانی مثالی، مثلاً یک اسٹوری چہ دوا پر انت، میڈیکل بنا اسٹوری دوا پر انت۔ ہما مرد کہ نشتہ تو آرا چو پرچی دیا ڈائریکٹ پاد کے سیدھی روئی کپا، سیدھی روا کپا۔ چیا؟ چیا کہ زان کجام دوا کجا ایری، کجام خانہ چیری، کجام جگہ چیری، باری نوکی مردمی تو بر نہ دی، بلک پیناڈول درگیت کی نہ کن۔ گونڈے پیناڈول کہ مشہور و معروف ہیں، پرمائی سجے رو چکری کپا، چکری آ کپا، اے کپ، آ کپ، کول خارانی نے شیشکا، شاشکا، شینگو، شانگو، آ ہما پیناڈول درگیتگ۔ چہ کہ تو کہ ہما چیزا کہ ماہر نئے، ترا کہ معلوم نہیں کہ دوا کجا ایرنت، تو بزاں ای مجتہدی نہیں، نو ای کہ چکری کپا، چکر ایشر قاضی لٹ بدات۔ ای لائق لٹ ات۔ ای دور قسمی، خدا قسمی عبارت وانگ نزانا۔ ہما لفظاں وانا تو زانے کہ ہما قرآن لفظانی عبارت مردم صحیح وانت، مگا قرآن ہمیں نشتہ وجہ مجلس لگائیں۔ ہمیں نشتہ مردمانا انچو سر و سوج کاں، انچو یعنی شانی قرآن کہ وانی غلط، لفظ غلط، تلفظ غلط، لہجہ غلط، انداز غلط۔ دپا چی کہ قرآن آیت درکائیں، قسم تو زانے کہ ای یک منوسی مردمی دپا چی آواز در آگئے۔ چیا تو لفظانی انگت تک معنی مطلب صحیح نہ سمجھتا، بس ہر چیز را وتی نیمگا ببر، ہر چیز را کش و وتی نیمگا ببر، ای حالت بنائیں تیشان۔ تو عزیزان گرامی، تاریخ چی کدی بھی وتارا مردم یعنی کہ متاثر مکت۔ تو بہرحال آمدم بر سر مطلب ما۔ وقتی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ءَ حکومتی رسیت، تو حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ 20 سال تک حکومتی کو، 20 سال۔ یعنی حضرت حسن اے روچا کہ حضرت معاویہ دستا دستبردار بو، صلح کت، تو آئی چہ بعد 20 سال تک یکوئی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حکومت سرا نشت، حکومتی چلائیں۔ اور انچیں بہترین حکومتی چلائینتی کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی فرمائنی، چاریں یعنی پنچیں خلفائے راشدین چہ بعد، یعنی ابوبکر، عمر، عثمان، علی و حسن، حسن ششما حکومتی چلائیں۔ ایشان چہ بعد، ایشانی پیم نیت، ایشان چہ مطلب ایشی بہتر نیت، لیکن ایشان چہ بعد کدی بھی معاویہ چہ بہتر ات نہ کن۔ انچیں حکومتی چلائینتی۔ یعنی اے بیستیں سالانی توکا ہرکا خوشحال ات، ہرکا گلا بال ات، معیشت گوشی ماں، کاروبار گوشی ماں، فتوحات گوشی ماں، امن گوشی ماں، چین سکون گوشی ماں، ہر کسی لوگا آئیا گونی پر کت و را داتنت۔ اے بلائیں بلائیں اکابر، اے ازواج مطہرات، ہر وقت آنی واسطہ مطلب ایشی گونی پر بوتگ و اتکا۔ درہم و دینار را داتا، یعنی کسارا نیشتہ پہ تکلیفیا۔ دور سانی حقوق ادا کتگنت، کسارا شکایت نہ بوتگ کہ مرچی مارا اے مسئلہ ایں، مرچی اے مشکل ایں، مرچی اے پریشانی مارا۔ تو اے پیم آئی حکومتی بوتا، بلائیں سیاسی مدبری بوتا، سیاستدان۔ امیر معاویہ خلفائے راشدین چہ بعد بہترین حکومتی چلائیں۔ اگرچہ آئی حکومتی مطلب شے خلافت اصولانی سرا نیت، آرا تو مطلب خلفائے راشدین گوشت نہ کنے، لیکن امیر المومنین بنت، یک بادشاہی یعنی نظام یہ توکا یعنی کہ آئی وتی حکومتی ارا چلائیں۔ تو بہرحال عزیزان گرامی، وقتی کہ امیر معاویہ چارے منی نو آخری دور انت، مطلب نو ما بیمار ہوں، کماش ہوں، سمجھتے نا، تو مردم مشورہ دا کہ واجہ وتی ولی عہد بنائیں، وتی چکار ولی عہد بکا، تاکہ مطلب اشی کہ رندا پریشانی مبی ترا چی بات۔ تو امیر معاویہ وتی حیاتی آخر روچان توکا وتی چکے یزیدی، یعنی کہ چیش انتی ہما ولی عہد کنگے واسطہ کہ منا چی بعد حکومتی بی بی، تو آئیا مطلب کوشش شروع کت۔ تو کوشش کہ شروع کت، گڑا حضرت مطلب اشی کہ معاویہ کوشش توکا بازیں صحابہ وش نہ بوتنت۔ بالکل کہ یعنی کہ اے طریقہ نہیں، طریقہ ہمیشی کہ رندا شورا نندی کیرا آ پسند کنا۔ خلافت راشدہ کہ بچا چی مطلب اشی پدا 20 سال نہ بوتا، ہما خلافت ادا حسن چی بعد ہمائی ما شروع کنا۔ وہ طریقہ بھی ہمیشہ۔ لیکن امیر معاویہ را مردماں مشورہ دات، خیر اللہ رسول بلائیں کاتب وحی صحابی اجتہادی کو، اجتہاد مجتہد غلطی ہم کتو کن، غلطی کتا بھی یار ایک ثوابی رسی، بلے مجتہدی۔ خیر آئیے مطلب اشی کہ وفاتی چی بعد چونکہ آئیے ملک شام توکا آرا بالکل نامزد کتگت، ہاں چونکہ وفات بوت تو مطلب اشی کہ ڈائریکٹ ولی عہد بنت، یزید ولی عہد بنت۔ یقین بکنت، اے روچا تک کسارا ایچکیں شکایتی نہ بوتا، یزیدی بارا ایچکیں یک دلگرانی نہ بوتا، دلرنجی نہ بوتا، چہ کہ آئی بارا کوئی شکایت نہ بوتا، آئی بارا کوئی وڑی چیز نہ بوتا کہ مطلب اشی کہ یزیدا رئی خرابی۔ ہرچی بو پدا ہمیں حضرت حسین شہید کنا چہ بعد نو اے مرد دنیا توکا مطلب اشی عزت کپت۔ سمجھتے نا، دنیا توکا اشی احترام کپت، اشی وقار کپت، عزت۔ رندی ای ٹیم تک کس نہ زانتا۔ ای ٹیم تک ہر کسا ہمیں زانتا کہ یزید معاویہ چونکہ اعلیٰ نسب خاندان تعلق ہے، ہمیں مطلب اشی کہ یزید ترو یعنی معاویہ گوار اللہ رسول لوگا انت، بی بی انت، ازواج مطہرات انت، بی بی ام حبیبہ، یعنی ای پیم تعلقات۔ اور ہمیں خاندان حضرت عثمان تعلق ہے، یعنی اعلیٰ قریش خاندانی۔ تو اعلیٰ مطلب اشیں کہ چکانی، اعلیٰ پتانی چک انت، تو ای ٹیم تک وا برابر ات۔ ای درو دروگاں کہ یزید ای بوتا، آ بوتا، دنیا جو کچھ گوشی آئی بارا، سمجھتے نا؟ ہمیں مطلب ندوی کن وفات گوشی کہ حضرت امیر معاویہ اللہ تو معاف بکن، گوشی اشی لوگا شراب بہا کتا، شراب مطلب اشی کہ ہم باری پچ کتا، چوشیاں ای وڑیں گپ، ہما گپ کہ یعنی کہ یک احمقے زان کہ ای گپ دروگی۔ چیا؟ تاریخ چی متاثر بوتا مرد۔ واللہ ای گپ ریکارڈ موجود آں۔ آن ریکارڈ شی ویڈیو موجود آں۔ امیر معاویہ خلاف چو گپ جت۔ صحابی، اللہ رسول فرمائے، اللہ اللہ فی اصحابی، اللہ دوستیا، اللہ شمارا دوست، منی صحابانی بارا وتارا بدارت۔ آنا وتی ظلم و وتی ٹارگٹ مبنائنت۔ سمجھتے نا؟ کسیارا کہ منی دوستی است، آرا گڑا منی صحابہ دوست، کسیارا گومن نفرتی، گڑا آرا منی صحابانی گومن نفرتی۔ تو امیر معاویہ صحابی، تو چون امیر معاویہ بارا چوشیں بیکاری گپ جت کنے؟ اللہ معاف بکن، آئی لوگا مطلب شراب ہوئی بوتگ و پدا بھی سجیں مردماں آئی خلاف یکی بھی صحیح نہ بوت۔ پوری دنیا کس معلوم نہ بوت، بس ترا معلوم ہے کہ رندا پدا مورخ یا لکھتا، رندا پدا یک دشمنی یا لکھتا۔ تو بہرحال کہ ای وڑ یعنی کہ ظالمی مردم ای وڑ تک کنت۔ تو خلاص حضرت وقتی کہ حسین رضی اللہ تعالی عنہ یزید کہ حکومتی بو، گڑا اشیا وتی مطلب اشی جو ہما گورنر اتنت، گورنر آرا خاص کر ہما جو مدینہ گورنر ات، آرا گوشت کہ اشانی بیعت بگر۔ اشانا منی حکومتی ہے، منی مطلب حکومتی واسطہ بیعت یعنی ووٹ بگر۔ حالانکہ اسلام گوشی کہ اگر ووٹ نہ داں، مثلاً قابل مؤاخذہ نہیں کہ تو لازم ہمارا سزا بدے، یا آرا بجاں، یا آرا نقصان بدے، یکے اگر ووٹ نہ داں، مثلاً ووٹ بایدیں مردم بداں، اگر یکے نہ داں، نو آرا سزا دیا، یہ غلطی چیزی ات۔ تو مدینہ گورنرا لوٹائینتاں حضرت حسین و حضرت عبداللہ بن زبیر آرا کہ شما دوئیں بایدیں مسترے دا، شمے بلائیں اثر رسوخی، شما یزید کہ بیعت کنے، باقی درو وک کننتیں، لہذا شما دوئیں بیعت بکنت۔ تو ای دوئیناں گو ما چون مطلب اشیں کہ یزید بیعت کناں؟ سمجھتے نا، یزید بیعت واسطہ ما تیار نہیں ہاں۔ تو پدا ای دوئیں واجہ چداں چی مدینہ چی شتا مکہ، یعنی خفیہ راہانی ذریعہ شتا مکہ، ہمیں سوچ کر کہ مکہ امن جاگہ انت۔ اللہ قرآن مکہ را امن جاگہ قرار داتا اور مکہ مکمل امن جاگہ، لہذا یعنی کہ اودا و ضرور کہ مطلب چڑھائی نہ کنا، آنی ذہن ہمیش ات۔ چہ اللہ قرآن گوشی، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد، قسم من ای شہر مکہ ہے۔ او منی نبی، بس تئی واسطہ کمو کہ حلال بوت، ہما فتح مکہ روچا تو جنگ کت، ورنہ پدا حرمت قائم انت۔ اللہ رسول فرمائے، خبردار باندا روچا کی یہ گپا مجن کہ اللہ رسول بارے ادا ابن خطل آرا کشت، بارے ادا فتنہ آنا ختم کو، ای منا اللہ نیم بیلے واسطہ اجازت داتا، ورنہ مکہ حرمت قیامت تک پدا قائم انت۔ تو یہ شتا مکہ کہ واسطہ امن بیت۔ اودا یزید بن معاویہ وتی ہما پتے آزاد کتگیں غلام یستا نامی رزیق، آرا مدینہ رادا کہ برو مدینہ جو گورنر ولید بن عتبہ، آرا مجبور بکن کہ اشانا بیعت بکن۔ تو اشانا کہ گوشتی، اشان بیعت نہ کت، دوئینا منع کت۔ سمجھتے نا؟ دوئیں پدا شتاں، مطلب اشیں کہ مکہ۔ تو حضرت حسین پدا ہمیں گپار جت کہ بیا کہ منی واسطہ کوفہ چی خط پیداک انت۔ اور چچو خط اتکا منی واسطہ کہ بیا کوفہ مردم ترا لوٹگا انت۔ چہ حضرت حسین جو والد حضرت علی، آ ہمودا بوتا کوفہ توکا، مطلب اشیں کہ ہمودا وتی رندا زندگی گوازین تو ہمودا وتی حکومتی روچ ایامی چلائینتگ اتاں کوفہ توکا۔ تو اودے مردمان درست زانتگ انت، چہ ہمودا زندگی کتگ ات، رہائش پدا ہمودا بوتگ ات رندا۔ تو بیا ترا ما لوٹاں، ما یزید نہ لوٹاں۔ او خط اتکگا کہ 100,000 مردم ترارا تئی دستا بیعت کنگا تیاریں، 100,000 مردم مسلح، یعنی کہ تیاریں، درو مسلح انت۔ 100,000 مردم کمکو نہ انت۔ 100,000 مردم اگر یک مردم یار حکومتی دیگے واسطہ تیار بی بی، تو ظاہر ہے کہ پدا حق بھی استا کہ حضرت حسین ء را حق ات کہ ہما خلیفہ بہ بنتی، حق بھی ہمائی ات، سمجھتے نا؟ تو اصول مطابق بھی ہما حقدار ات۔ نو ظاہر ہے کہ نو دنتان ء کنڈا کہ شیرکنی پترتا یزید حکومتی نو آ چون شے یلہ دت؟ چون آسانی سرا مطلب اشیں کہ آ مطلب شیشے یلہ دت؟ تو ہمیں پیما مطلب اشیں کہ مکہ، مدینہ، کوفہ، بصرہ، ادا درسیں مردم حسین لوٹوک اتاں۔ صرف ہما شام توکا، دمشق توکا آئی حکومتی قائم ات۔ تو حضرت حسین چارت، مخلوق کہ منی وڑا لوٹوکاں، وقتی کہ مخلوق وت منارا پسند کناں تو ٹھیک ہے، مطلب اشیں کہ من رہی۔ سمجھتے نا؟ تو حضرت امام حضرت حسین رضی اللہ تعالی عنہ شد، قاضی ابو یعلا الفرا، بلائیں بہترین، یعنی کہ عالمی زبردستیں تاریخ دانی، آ واجہ لکھت کہ خلافت محض ولی عہد بنائینگا چی نبی، جب تک مسلمان درا آرا قبول مکنہ۔ یزید آرا پتا ولی عہد کتگ ات، لیکن مسلمان کا قبول نہ کتگ ات۔ لہذا حضرت حسین اگر شتگ ات کوفہ نیمگا، مطلب اشی کہ مانگو عراق نیمگا، در اصلا آ یزید حکومتی خلاف بغاوت نہ انت، چیا کہ انگا حکومتی قائم کے نہ انت، صرف وتی ہما مطلب اشی علاقہ توکا حکومت انت۔ دنیا و کساں انگار تسلیم نہ کتگ ات۔ نو دنیا نو کیرا بزور انت۔ نو مخلوقات درستانی رجحان ہمیشہ کہ حضرت حسین آرا ما بیعت کنا۔ لیکن چونکہ آئی دستا حکومتی اب ہما گورنر وغیرہ سجیں راج ساری چے قائم ات، پتے زندہ چی، تو اشی سجیں گورنران وتی خط لکھان کت۔ ہر جاگہ گورنران، اور مطلب اشی کہ کوفہ گورنر اے ٹیما حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ ات۔ 114 حدیثانی راوی، 114 حدیث۔ سکیں بلائیں زبردستیں اللہ رسول صحابی، سن 2 ہجریہ پیدا بوتے۔ این حضرت حسین اچی 2 سال مستر انت عمرہ۔ یعنی کہ بہترین صحابی رسولی۔ اے گورنر ات کوفہ حضرت امیر معاویہ دورہ۔ نو وقتی کہ آ گورنر انت، وقتی کہ حضرت مطلب اشی کہ ادا چی کہ مردم حال دا وجہ حضرت حسین چوشیں ارادہ ہی داری، دارے کہ ایک تاریخی گپی جتی۔ گوشی بہدلی نماسگ مارا مطلب اشیں کہ محمد نماسگا آئی مقابلہ چون بوت کن، آئی بہدلی نماسگی۔ یعنی یزیدی ماتینا میسون انت۔ میسون چکیں بہدلی، حسینی مات فاطمہ، فاطمہ چکیں محمد رسول اللہ۔ بہدلی نماسگ و محمد نماسگ چون یک بوت کنن؟ لہذا گورنر ات امیر معاویہ دورا، لیکن آئی دل گوں حسین ات۔ لہذا آئی یک بلائیں تاریخی گپی جت۔ تو رندا پدا ہمیشی ایشاں شکایت را دات یزید نیمگا کہ بیا کہ ای مطلب اشی سک نرم دل انت۔ نعمان بن بشیر ای ہچ کسارا ہرکا کیتیں، کسارا ہچ نگوشگا انت۔ تو حضرت حسین ای روچ توکا وتی مسلم بن عقیل را را داتگ ات۔ مطلب اشی کہ وتی ہما مطلب ناکوزتکا را داتا تو برو حالی معلوم کن۔ تو ای اتک ہمیدا مسلم بن عقیل، سمجھتے نا، وقتی کیا سجے مردم اتکن بیعت، 12,000 مردم یکے روچا، تو مردم یزید را حال دا، خط را دا کہ بیا کہ یو ہچ، مطلب ہرکا کیت ہچ نگوشیت، ہنچو مردم بیعت بوگا مسلم دستا کہ بلی حضرت حسین بیعت مکنگا، ہچ نگوشیت۔ تو یزید ڈائریکٹ پدا آرڈر را دات کہ ایشرا عہدہ چی معزول کنت گورنریے، اور آئندہ گورنر عبداللہ ابن زیاد ہیں کہ ابن زیاد مشہور ہیں، سکیں ناشریں، ڈڈ دلیں، سختیں، ہما سمجھو فوجی ذہن مردمیت۔ عجیب، یعنی شی زندگی بس ہمیں چیزانی توکا، سکیں، سکیں شر کسی پرواہ نیست۔ مردم جنگ، کشگ، پروشگ، قتل کنگ، چیز کنگ، شر ہچ، ہچ۔ سمجھتے نا؟ تو عبداللہ ابن زیاد، انو بیان توکا بار بار ابن زیاد ظاہر من گوشی۔ تو ابن زیاد ءَ ریشی مقرر کن۔ ابن زیاد آرا ہمدا گورنر کو آرا کشت۔ حالانکہ حضرت نعمان بن بشیر فرمائے، من شک و شبہ بنیاد چون مردم ار گرفتار کت کئی؟ اے چی کتا کہ مانا گرفتار بکن؟ زانا بغاوت کتا شمے خلاف، چی کتا کہ من گرفتار بکن؟ تو حضرت نعمان بن بشیر آرا چہ عہدہ جندا چی معزول کت کہ ادا ہما مردم بی بی کہ ہمے تبے گی۔ تو اودا پدا ولید بن عقبہ جو مدینہ مچینہ گورنر ات، چارتی آ بھی چو نرمیں طبیعت گی، آئی جاگہ پدا عمر بن سعید ار گورنر کو، آ بھی سختیں مردمیت۔ یعنی من لوٹیں سختیں مردم، بلی کسی آسرا مکنت۔ گورنر درو وتی پتے زمانے چینج کتا، درو، تاکہ چی؟ تاکہ بلی سختیں نظامی من قائم کئیں۔ من سختی کئی، نرمی سے سرا کار نہ چلیت۔ تو بہرحال کہ ولید بن، مطلب اشیں کہ ہمیں جو ولید بن عتبہ، عبداللہ بن زبیر اور حضرت حسین وقتی کہ مکہ روگا آتا، تو پشتا مطلب اشیں کہ دو صحابی عبداللہ بن مطیع و مصعب بن عبدالرحمن بن عوف، مطلب اشیں کہ ایشانا گرفتار کنگ بیت و جیل کنگ بیت تو ایشانی مطلب اشیں کہ پدا یل دیگ واسطہ مردماں شورش کو تو ایشرا جیلا چی در کو، جیل دروازہ مروازہ پروشتن تو ای دوئیناں کشت، ای دوئیں پدا شتا مکہ ہا۔ سمجھتے نا، مکہ توکا وتارا ہمودا سر کو تو نو یعنی نو یزید آرا حال ملگا انت کہ معاملہ شر نہ چلگا، تئی حکومتی آرا بلائیں خطرہ ہی بیت۔ سمجھتے نا، تئی حکومتی ادا مطلب اشیں کہ خطرہ توکا انت۔ تو پدا ہمیشیں گڑا اشیا چارے تنو حج ٹیم بیت۔ بلی رش کش ختم بی، حجا چی بعد گڑا ما مطلب اشی کہ چی فیصلہ کی انو دنیا جمع ہے، ما ہچ کت نہ کی، فائدہ بھی نہیں، ما گنتر مطلب بدنام بی۔ تو اشی انتظار کو، حج زمانہ وقتی کہ ختم بوت، نو اشی چارے کہ نو ما وتی ہرچی کہ منا کنگی، ما وتی کار کئیں۔ تو برحال یکدم عمر بن سعید گورنر مقرر بو، سخت مزاجی ات، انچو چودا چیز کہ ملک شام ءَ چی ات، ڈائریکٹ مطلب مدینہ ات، مدینہ کہ ات قسم وارت، منا اللہ قسم ما ہچ پرواہ نہ داری مکہ ءَ۔ مکہ را ما مطلب اشیں کہ پرواہ نہ داری، مری ہمود قتل و کوش کئی۔ اگاں نہ شما بروئے سمجھائینتیش، ما ای پرواہ نہ داری کہ یکے دلا بوشی کہ مکہ جنگ نہ کنتیش۔ ما نہ، ما حق خاطرا، گوشی ما حق سرا وغیرہ بازیں، یعنی کہ ہر کس زانی گپ جا وتر حق سرا کن۔ ما حق سرا، حق سرا ما وتر پشت نہ کنزینی۔ تو برحال کہ اشیا مردمان مطلب اشی کہ ای وڑا مطلب قسم و سوگند وارت کہ ما یعنی کہ اچ وڑا مکہ توکا بھی حملہ کیں۔ و عبداللہ بن زبیر و حضرت حسین دوئیں، اور یہ گپاں ہم یاد بدار کہ عبداللہ بن زبیر حضرت ابوبکر نماسگ انت۔ ابوبکر چک اسماء، جنک چک اسماء ہمائی چک انت، اور حسین نبی نماسگ انت۔ اور عجیبیں اتفاق، اللہ پاک فرمائنیت، ثانی اثنین اذ ہما فی الغار، دوئیں دوست، یکے دومی، دوئیں غار توکا تک کہ دوئیں پیرک، ابوبکر و محمد رسول اللہ۔ مرچی دوئیں پیرکانی نماسگ خطرے توکا تا۔ کئی دستا؟ مسلمانانی دستا۔ چیے واسطہ؟ پہ حکومتی واسطہ۔ سمجھتے نا؟ تو اللہ قرآن توکا دوئینانی تعریف کنگا انت کہ دوئیں غار توکا اتنت۔ سورہ توبہ پچکا، ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ وقتی کہ دوستا وتی دوستا را گو، یعنی ابوبکر محمد رسول اللہ را گو، دوئیں غار توکا تاں، غار حرا توکا تاں، کہ آئیں پدگیر اتکگا نزدیکا، نو آئیں کموئی بچاراں بس مارا گنداں۔ دوئیں دوست وقتی کہ غار توکا گوشتی وتی دوستا را، یعنی محمد رسول اللہ وتی صحابیا را گوشت، قرآن ابوبکر صحابیت منگا انت۔ قرآن گوشی ابوبکر محمد رسول اللہ صحابی انت۔ قرآن توکا الفاظ موجود اں، اذ یقول لصاحبہ، وقتی گوشتی وتی صحابیا را، او منی صحابی، لا تحزن، ہچ غم مکاں، پریشان مبو، بلے تری پدگیر اتکگاں، دشمن اتکگاں، آئیں ما گندگاں نی، لیکن پریشان مبو، ان اللہ معنا، اللہ منی تی گوما، مے گوما گون انگو، اللہ گون انگو، چہ پریشان بو۔ نو مرچی دوئینانی نماسگ، پدا دوئینانی جنکانی چک، ابوبکر بھی جنک، اسماء چک، محمد رسول اللہ جنک، فاطمہ چک۔ مرچی دوئیں مطلب اشیں کہ ہمیں ظالمانی یزید، یعنی کہ ظاہر کہ تو ظلم کنگا ہے، حق ہمیشہ کہ تو گوشتے بھئی مخلوق کے را قبول کنت، مخلوق ہر کسا را قبول کن، مطلب اشی منا یا شمار تو بچارتے بر کے را قبول کتگت، لیکن ظاہر ہے دست چیزا کے یلہ دت۔ نو اشی گو نا، اشی چیز سختیں گورنر مقرر کو، ایک صورت تا گوشتے کہ یعنی کہ ما ای کارا مطلب نیلی کہ حکومتی منی دستا چی درت۔ تو اشیا مطلب اشی گورنر سختی کت۔ تو ادا چی وقتی کہ مسلم بن عقیل ادھر شتگا، اودے گورنر وقتی کہ ابن زیاد آتک مطلب کوفہ، ای ظالمہ مطلب اشیں کہ ادا کس سارا یلہ نہ دات۔ جنگ، کوشگ، یہ ہمیں لک مردم کہ گون اتاں، کمبوان، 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 آخر 50 دانک بچت۔ اے درا کجا شتنت؟ اگا گرماگا و اے سی چیرا شتگ و وپسگا، اگا زمستان و کمبلے پر دگہ شتگ، یقین کن دگہ کجا شتنت؟ درا شتنت۔ ای پشتا چک جا 50 کسن، 50 کس چون گوں لشکر مڑے توکا؟ چہ آ عبداللہ بن زیاد گوں لشکر آت کہ شن چارے، اے موت انو۔ ای ہمیں جو ایشان پرزونگ کدی خطرہ دات کہ درو تتکت۔ یکی پش نہ کپت۔ ہمینچو خط گونیاں پر کن۔ بیا ادا ما ترا حکومتی تئی ما دروتی دستا بیت کر آن زانا گو زانا چو پنڈتگی نہ بس بور۔ چو نزان کہ دگہ جنگی، دگہ ابن زیادی، دگہ مصیبتی، دگہ فوجی، دگہ چست و ایری، شن زانا گو بس پنڈتگی نہ بس ورگی۔ ادا پنڈتگی نہیں، ادا پر کشگ لوٹی۔ رونگ لوٹی، مشگ لوٹی، درشگ لوٹی، ترکنگ لوٹی، چانگ لوٹی، ترون سرا یا کہ تینک سرا، مطلب اشیں کہ پدا جنگ لوٹی، نو بنی، نو ورگی انت، اشاں گو در تیاری انت۔ سمجھتے نا؟ تو دروت اتکنت۔ حضرت مسلم بن عقیل کہ ہما مردا جو جاگہ داتگ شروع ءَ، ہانی بن عروہ، ہمائی لوگا مطلب اشیں کہ پناہ زرتگ ات، اشی ہانی بن عروہ را بھی گرفتار کت۔ مسلم بن عقیل ءَ را معلوم بوت کہ ہانی بھی گرفتار بوت۔ سمجھتے ہیں نا؟ تو ہمیں ٹیما مطلب اشیں کہ مسلم لوٹت کہ مری ہانی رہائی کنانے کے واسطہ، سمجھتے ہیں؟ نو آئی وتی فوجا را کشت۔ نوں اے درو تتکنت۔ آخری ءَ مسلم شو جاگہے ءَ کس ءَ ٹکان نہ دا، یک جنین آدمی ءَ گوشت کہ تو خانوادہ رسول مردمے، بیا منی لوگ ءَ۔ ایشی چک بزاں مخبری، ہمانی مردمی۔ شو حال دا، بیا منی ماتا وتی لوگ ءَ جاگہ داتا۔ اے پوج ات کمدا مسلم بن عقیل ءَ را زوت چھتے سرا برت چمودا دور دات۔ حالانکہ مسلم بن عقیل آخری خطی بھی راہ دات، یک چر دا جلدی برو۔ بگو واجہ من تئی سرا ساری خطی راہ دات کہ بیا لک مردم نیائے۔ نیائے کہ دے حالات بالکل دستا چی درتکگاں۔ آ گورنر نعمان بن بشیر نہیں، نونی گورنر ابن زیاد، اے ظالمی اشیا کس نیشتا ای نیلیت۔ رندا پدا حضرت حسین کہ پیداک ات، یعنی کہ ہما 60 ہجری ہما ذی الحجہ ماہ شروع عشرہ درت، راہ پیداک ات۔ نوں نزدیکی کتا، نوں معلوم بوت کہ مسلم بن عقیل شہید کنگ بوتا۔ انتہائی افسوس بوت کہ من راہ دا، خطی راہ دا، لک مردم تی بیعت تیار ہم بیا، من کہ نوں ایشی نزدیک کو، نوں قاصدی منا گوشگا کہ شہید بوتا۔ نوں تو اندازہ بجا حالات چو پلٹی ہوا۔ انچو حالات پلٹی ہوا تو حیران بوتے۔ انسان حیران بھی چو گڑا حالات چینج بنت۔ سمجھتے نا، الکوفی لا یوفی، کوفی کو کس وفا نہ کنا۔ تو بہرحال ہمیشیں نوں مشورہ کو حضرت حسین چون بکنی؟ تو مسلم بن عقیلی براتا و چکاں گو ما وتی پتے بیرا گراں۔ ما چون نوں برواں بغیر بیرا، مئے پت جنگ بوتا، ما چون رواں؟ تو حضرت حسین گوشت کہ اگر شما گوشے بیر گراں، ما شما گونوں گوں، باقی شیں کہ ما شمے تعداد انچو نہ انت، ما جنگ نیت بھی نیت کہ مارا درو وتی جن چک گون انت۔ گوشتی نا، ما بیر گراں۔ تو حضرت حسین گو شریں، گڑا من گوں شما گونوں۔ بہرحال حضرت حسین پدا لوٹت کہ من کوفہ مریں، من رئی سیدھا دمشق ءَ یزید کرا۔ تو تاریخ ءَ جست کا، مرچی بھی تاریخ چو گوکے پیما، گوکے ہر چی کانٹ پر بوتے، سمجھتے نا؟ گڑا آئی جتگ ات، کربلا را کانٹ پر و ترا جنگا بلتی سمجھانے۔ شریں حضرت حسین مکہ چی اتکا کوفہ واسطہ، کربلا چونے شہید بوت۔ کربلا و رائیں مطلب ملک شام ہے، دمشق رائیں۔ 72 کلومیٹر چرتی علاقہ چی دور دمشق نیمگے۔ تو معلوم بو کہ حضرت حسین لوٹے میں بری یزید کرا رہی۔ میں یزید کرا رہی، گپاں جئی، ما نند و شنیدی کنا، ما ٹیبل ٹاک کنا، ما گپ جنا، رائے در کے۔ لیکن ای ظالم ابن زیاد گو نہ، عمر بن سعید جو آٹی ما ایشی مطلب شے وتی کمانڈر کو تے، اشی برو شرع نیلے، برو ہمودا کربلا غا۔ حالانکہ نو تی دسترسا چی درتکا تو بایدی گوشتی بھائی نو کوفہ نیاگا، نو مارا کار نہیں، یزید کرو، یزید بزا بزا۔ لیکن نہ، یلا دیگی نہیں۔ شتا ہمودا، چمدا لاب دیاں کوئی پوجا شتا ہمودا کربلا، ہمودا مطلب وتر سر کت، ہمودا وتر رسید۔ تو حضرت حسین فرمائیں، یہ ختم بچارت، یہ شما نہ لکھتگاں، شمے جندن نہ لکھتگاں، یہ شمے درو گپ نیت، شما منا نہ لوٹائیں، شما منا مدعوت نہ کتا۔ شریں اگر شما منا کوفہ نیلے، منا بلت، من پدا واپس مدینہ رہی۔ یا منا بلت کہ مری سرحدی ہمانگو جہاد کئی، یا منا بلے گڑا منو یزید نزدیک کتا، من یزید نیمگا رہیں۔ گوشی نا، سین گپا من نہ مننا۔ بس تئی شہید کنگ انت تو بس ما ترا نیلاں۔ ترا ما ای سین گپ، ای سین گپ یک مورخ یا لکھتا، اگر کافری جنگ یا کہ ترا ایوڑے شرائط دن تو مجبور زورے کہ جنگ مبی۔ کافری اگر ترا ایوڑے شرائط دنت، آ مسلمانی، نبی اولاد انت، نبی نماسگ انت، نبی چک انت، خانوادہ رسول اللہ انت، ترا سے وشی شرطی داتا، گوشی نہ من نزوری، ما ای شرط عمل نہ کئیں۔ شرط تو چی کنے؟ زہم بس، دیگہ کار من نہ کئیں۔ ای حد تک ای ظالم مطلب شی، پدا مستری چیز ایشی کہ ای درسانا ترست، میں خطاں رو یزید موانی۔ اے خطانی توکا ما بارے چی چی یزید خلاف لکھتا۔ جیسے کہ مرچی زمانہ یکے موبائل گار بی، انچو پریشان بی۔ ارے تو پہ موبائل، نہ ما پہ موبائل پریشان اوں، تو فوٹو وڑ وڑے ما لرزگائیں۔ چیا زان کہ منی موبائل چی ما۔ فوٹو ما، وڑ وڑے مطلب گپی ما، ما پمیشا لرزگا، موبائل ہر سود کا ما، ہمیں فوٹو پریشان اوں۔ تو ای پریشان اتاں کہ خطانی توکا فوٹو ما، خطانی توکا وڑ وڑے گپ ما، یعنی خطانی توکا یزید خلاف ما کتا، خطانی توکا ما چونے بہارگاہ پیش داشتا، ما سبزیں باغ پیش داشتا۔ یزید نو ہر کجام خطا بوانی بزاں آئی ار پانسی و پاہوئی۔ نو ایشاں چارے روگی نہیں۔ ای خط مارا لازم دست گرگی انت۔ ای خط لازم مارا بن دیگی انت۔ ای خط ما نیلن تو سر ببند۔ تو عزیزان گرامی ہمیشیں گڑا درو ہمدا جمع بوتنت اور شروع چی بھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ چچو منع کو مرو، ای مردم بے وفایاں۔ چچو صحابہ منع کو واجہ مرو، حتیٰ کہ حضرت عبداللہ بن عباس کو گندے من بزانتی عیب نہیں پہ منی واسطہ، من تی سرے مودان داشتگ تر نشتہ روگ، بلے من زانی یہ وڑ من بکی عیب تو مرو۔ لیکن حضرت حسین یک گپیا، من نلوٹیں کہ حرم توکا منی وجہ چی خون ریزی بی بیت، منی وجہ چی دا کشت و کوش بی بیت، منی وجہ چی دا بی بیت۔ تو بہرحال، ہمیں جو جنگ جند کربلا، ایشی من دیمے جمعہ الگ بیان کی، ٹیم ویسی اجازت نہ دے گئے، لیکن مختصراً ہمیں بسمجھے کہ 61 ہجریہ یزید حکومتی قائم بو، 64 ہجریہ وفات بو، یعنی 4 سال واسطہ وتار بدنام زمانہ کو، 4 سال۔ تو ایشی چی بعد پدا 64 چی بگرے 73 تک پدا حضرت عبداللہ بن زبیر حکومتی قائم بو۔ آئی حکومتی قائم بو۔ پدا رندا گڑا حجاج بن یوسف چڑھائی کو تو مکہ را منجنیقانی گوما جت و مکہ بیت اللہ را مطلب شی دیوارانا دور دات و چی چی کو تو کہ بھئی تئی حکومتی ما ختم کن، ما وتی حکومتی قائم کن۔ تو گوشے مقصد شی سن 61 ہجریہ 10 محرم حضرت امام حسین آرا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ آرا، اے ظالماں بے دردی شہید کت۔ انشاءاللہ آ پوری شہادت مکمل واقعہ انشاءاللہ من دیمے جمعہ تفصیل گوما پدا بیان کی، چیا کہ من زانی پورا ہم نبی اور آ لذتی بھی رو، پرچہ کہ ایک چیزی کہ پورا نبوت تو آئی توکا چیز نبی۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا مطلب شیں کہ گپانی سمجھ نصیب بکاں اور اللہ پاک میگ شمارا چہ صحابانی بغضن چی، چہ اہل بیت بغضا چی، چہ درسینہ چی اللہ مارا شمارا درسانہ نجات نصیب بکن۔ دعا کنت میں مدارسانی واسطہ، اللہ پاک میں مدارساں آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبیداللہ جان اللہ کام فرمائنات، جہانزیب پنجگوری، ابو محمد زری سندھی خارانی اللہ درساں آباد کام فرمائنات، آصف، رفیق صالح، الہی بخش بزرگ، مختیار احمد، حاجی یوسف، اللہ درساں آباد کام فرمائنات۔ دعا بکنت میں مخیر حضرات معاونانی واسطہ اللہ نا آباد فرمائے، کام فرمائے، جملہ مشکلات پریشانی اللہ دور فرمائنات۔ آنانی چوک نواسا کڑاسگن اللہ آباد کام فرمائے۔ دعا کرے بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائے، لخان اللہ آباد کام فرمائنات۔ دعا کرے میں ہرچی گوشداروک اللہ دین دگنی راجمی ترقی عطا فرمائنات۔ اور ذگری برادری واسطہ خصوصی دعا، اللہ شان ہدایت نصیب فرمائنات۔ اللہ پاک فلسطین مدد، حماس مجاہدین مدد فرمائنات۔ مرچی بھی ہمیں ظلم دور ہیں، دعا کریں اللہ ظالمان اول ہدایت نصیب نہیں، شان اللہ نیست و نابود فرمائنات۔ میں شمے توکا ہر کم مریض ہیں، اللہ نے شفا عطا فرمائنات۔ یکے وتی ماتے واسطہ دعا درخواست کتا، دعا کریں اللہ پاک آئی ماتارا شفا کاملہ عاجلہ نصیب فرمائنات۔ عبدالخالق سے احپاد مریض ہیں، دعا درخواست کتا، دعا کنت کہ اللہ پاک آرا شفا بدیات۔ من چمیدا چہ وتی بیان اختتام کئیں۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى